السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد شیراز، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل فراز ولاگ۔ دوستو، اڄ وے عید دا ݙوجھا ݙینہہ، یعنی پروتھی عید۔ او تہاکوں دیہات پھرواواں، ݙوجھا ݙیہاڑا ہے، ݙیکھو جھوڑی جھوڑ ہے، ماحول چیک کر گھنو، پروں چھوہر نیٹ کھڑے کھیݙدن، تماکوں ہے، ہوا گھلی کھڑی ہے، ٹھڈا یخ ماحول بݨیا کھڑے، موسم وی آئی پی تھیا کھڑے۔ ہݨ میں کہ ونڄاں ٻیلی دوستیں نال شیئر کر گھناں۔ ویڈیو اپلوڈ the time ہا پیا، میں کہ وینداں دیہات ہی ݙکھالی آندا، تہاکوں مزے وی چوا گھندا۔ ݙیکھو بارش ہئی پئی ہے، ہݨ وی اڄݨ تئیں چکڑ ہیوے پئی، کل ہی ہئی پئی، اڄ ہی ہے پئی۔ ہݨ ولا ڄلدے پیوں، تہاکوں اساں جیویں نیٹ چھوہر کھیݙدن، تہاکوں اوندا ماحول ݙکھلینداں، اپݨی دنیا داری ݙکھلینداں، دیہات ݙکھلینداں، کینجھا صاف ستھرا ماحول بݨیا کھڑا ہے۔ دوستو، شہریں وچ کیا لتھے؟ تھوڑا نچ سندی پئے آ گھنے۔ نچ پی چھوڑے وے۔ نچ سندی پئی ہے یار، پی چھوڑے وے۔ ہاں، آ ڳئے دوستو، ہݨ نچ تے آ ڳئی ہے۔ ݙوجھی ڳالھ، شہریں وچ میں کہ کیا لتھے؟ دیہات جیڑھی چس ہے نا، تہاکوں میں کیا ݙساں۔ دیہات ودوں کھیݙدے کُݙدے ودوں، ݙیکھو تساں ایویں شہر کھیݙ سڳدو جیویں نیٹ کھیݙدے کھڑن۔ تساں تہاکوں نزدیک ڄل ݙکھلینداں۔ اے ݙیکھو، ٻال ہݨ سارے پلاٹ دے وچ کھیݙدے کھڑن۔ ڄلداں تہاکوں نزدیک ڄل ݙکھلینداں جو کیویں کھیݙدن، اساں کیویں کھیݙدے رہنوں، ساݙی نیٹ یعنی چھوٹی بال ہونی، ہک ٻئے دو مرینوں۔ ایویں کھیݙدوں، شہر وچ کوئی کھیݙ ہی نہیں سڳدا۔ ہوا ہے، ویل ہے، سامݨے ݙیکھو جھوڑ بݨیا کھڑے۔ تساں آؤ، تہاکوں میں چساں چواواں دیہات وچ۔ تماخو ݙیکھ گھنو، اے ہݨ سڑک بݨی پئی ہے، اے کھوہ ہی وے پیا۔ ݙیکھو پلیٹاں وی وچ ہن پیا، حالی جندرا بارش ہی پیا، کوئی کائنی آیا ودا۔ اتھاں نیٹ کھڑے کھیݙدن، میں ہݨ اُݙے ہی ڄلدا پیاں۔ ڄل کرینداں، اڄ پروتھی عید ہے، یعنی عید دا ݙوجھا ݙیہاڑ ہے، پروتھی عید ہے۔ اے ماحول چیک کر گھنو، دیہات دا ماحول ہے، ہوا تیز گھلی پئی ہے۔ ہوا گھلی پئی ہے ٹھڈی ٹھڈی، ایݙو موسم اوبا بݨیا کھڑے، ولا ہن گرمیاں، سیالا ہووے ہا تاں اڄݨ لکاری ٹوپیاں شوپیاں پئی ودے ہووں۔ کیونکہ حالی ہن تے گرمیاں، تہوں ولا میں کہ دوستوں کوں شیئر کر گھناں جو کیویں مزہ آندا پیا۔ اگر تساں آندو تے تہاکوں میں ٹرا پھروی، یعنی ماحول چس چینوں، تہاکوں وی پھروینداں دیہات، اپݨا پورا دیہات پھرویساں۔ ہک دفعہ آؤ دوستو، میرے چینل کوں سبسکرائب کر ݙیو اگر میری ویڈیو چنڳی لڳدی پئی ہووے تاں۔ ہݨ ڄلدوں تہاکوں ݙکھلینداں، اے ݙیکھو کتنا رش رش ہے، ٻال کھیݙدے پئن۔ اے ݙیکھو دوستو، ہݨ ٻال کھیݙدے پئن، پروں چھوہر کھڑن، ایݙو اے کھڑن، ݙو انہاں نٹاں لڳیاں پئن۔ اے ہݨ ڄلدا پئے، اے ہݨ چٹا کپڑا پئی ودے، میں کہیا ڄلوں ذرا ولاگ بݨاوݨ ڄلوں، ویڈیو بݨاوݨ ڄلوں۔ اے ہݨ چھوہر کھیݙدے کھڑن، نیٹ کھڑے کھیݙدن، چھوٹے چھوہر ہن پئے، جوان ہن پئے۔ اے ہݨ کھیݙدے پئن، پلاٹ ہے کہ یعنی ڈیلی اندر آندن۔ ہݨ میں ڄلدا پیا، تہاکوں اوبا دیہات پھروینداں، چس چوینداں، دیسی ماحول بݨیا کھڑے۔ ایویں کھیݙدے رہنوں، میں یار نمی کھیݙ سڳدا اڄ۔ میں اپݨا کم کرینداں، ویڈیو اپلوڈ the time تھی ڳیا، اے ہوں ویلے آندے جیلے میرا ٹائم تھیندے۔ کھیݙݨ میں کوئی نہیں ݙیندے ولا۔ تہوں میں آکھیا چھوڑ، اپݨی بال گھنسوں، ٻیلی ہن پئے ڈھیر سارے، میدان ٻہوں ہے، ݙیکھو کتھائیں وی کھڑ سڳدوں، کھیݙ سڳدوں۔ میں کہیا ولا کہیں ویلے آپ کھیݙ گھنساں۔ پہلے ٹائم اتھے ہݨ یعنی پچھلا ٹائم ہے، پروتھی عید ہے، سویرے انشاءاللہ ولا ہر کوئی کم کریسی، کلیاں شلیاں بھنیسی، جیڑھا اپݨا رڑھ رہی کھڑے کسانی ہے، ویسی اپݨے کھوہ تے کسان ونڄ بݨسی۔ اے ݙیکھو دوستو، اے ہݨ سڑک ہے، کتنا پاݨی ہے، دیسی ماحول بݨیا کھڑے، تہاکوں میں کیا ݙساں، جیڑھی میکوں چس آندی پئی ہے، تہاکوں اتنا کائنا آندی پئی ہوسی۔ ہݨ دوستو میں ہوں کھوہ کنے آ ڳیاں، اتھاں تے میں کل ہی ڈھانا ہم، ایں جا تے، جیڑھی جا تے میں اڄ آیا ودا، اتھاں میں کل ہی ڈھانا ہم۔ او تے ڈھہہ پیا ہا۔ اے ہݨ میں کھوہ تہاکوں ݙکھلینداں، جندرے وچ تے نمی ونڄ سڳدا۔ اڄݨ تے چکڑ ہے پئی۔ ہاں۔ اتھوں ٹپ ڳیاں دوستو، اے ݙیکھو کسی ٻہوں پراݨی ہے وے آلی۔ اے یعنی جیلے کھوہ اے بݨیا ہا، ݙیکھو دیواراں بھنی جاݨا دیاں تے کسی بݨایا ہا نے۔ اے اوہو ٻنا وینا پئے وے، اوہو وینا پئے۔ ننھے وٹایا، جیویں ہل مرینن، ایکوں وی بھنی ونڄن کائنا، صرف اس تے ٹریکٹر اندے ہل ماری تے وینے پیا۔ اے ݙیکھو ہݨ پائپ دا پاݨی ݙو اندر آنے وے۔ اے وچوں کر اتھاں اندے، ایݙے وی پھیر سڳدو، ایݙے وی پھیر سڳدو۔ اے ہݨ کسی ݙیہی ویندی پئی ہے، چدھار ہوئے سارے تماکو وچ۔ ایہو کھوہ سنبھالی کھڑے وے سارے تماکو کوں۔ اے جیڑھا تہاکوں ݙکھالے می، اے تہاکوں نظر آندا پیا ہوسی، پچھوں، اڳوں، سامݨے، پاسے، آسے کنے تہاکوں نظر آندا پیا ہوسی ایہو تماکو۔ اے ہوں تماکو کوں پاݨی لڳدا رہندے۔ ولا ٻی کسی ایݙے نوں ویندی پئی ہے۔ اوݙے ݙو چھوہر اوکھڑ، ہاں سائیں۔ میں ݙیکھ، میں آ ڳیا، میں۔ آ ڈھائے نہیں میں پیا اڄ۔ میں منٹا، میں ڈھانا کائنی۔ تیکوں کیا تھیا ودے اڄ؟ کیویں ودا لوینی؟ میں ایویں ودا اڄ، ݙیکھی مت۔ کیا ݙیکھاں وت؟ میں وداں۔ اے ݙیکھو دوستو، ہݨ ݙیکھو وچ پائپ شیپ، پیٹا شیٹا لڳا ہوئے، پلیٹاں وی ہن پیاں۔ او کھیݙوں ڄل پیپل دو۔ ایویں۔ پیپل دو ڄل کھیݙدوں۔ اے ݙیکھو دوستو، کینجھا ماحول ہے، پچھ وے ݙس وے یار دیہات دے بارے کیویں ہے۔ ایویں ہوا گھلی کھڑی ہے۔ اے چٹکا نکلے گھمݨ پھرݨ ݙیو۔ چٹکا نکلے تے گھمݨ پھرݨ ݙیو۔ کیا بارش نہیں جلی نا؟ بارش ہماکوں ڈر لڳدے۔ ڄل یار، ڄل، میں ہݨ ککڑ تھئی پیا، بھاویں دھوپ ہی نکلے۔ ماجک ڳالھ تے چھڑ توں۔ کیہی؟ میں جو دلوں پئے، جو ایویں نکلے سو تو ٻاہر تھیسوں۔ تیکوں کیا، کہیں ویلے توں کیویں الوینی، ڄل ہاں توں۔ اچھا، اتھو ٹپا ماروں، ڄل، ڄل، توں میں جو آکھاں تے من ڄل۔ بھائی ݙیکھ ݙے بھائی۔ اتھو، اتھو، ایویں۔ بھائی ݙے دی جنوڑا بھائی، میں اے بے بنے کنے وینا پیا، توں ݙے آ۔ تیکوں آہدا پیا توں ایݙے اوݙے گھاس۔ میں توں ایݙے آ، تیکوں آہدا پیا گھاس آئے ݙے ہن پئے۔ آ یار، ایݙے مزہ آندے۔ ایݙے مزہ آندے۔ آ، ٹر ہݨ اساں ایݙو آ۔ اے ݙیکھو دوستو، سامݨے گݙے آلا کھڑے، ریڑھی ہے، او پروں گھا کپیندا پئے۔ ایں نال تہاکوں ملوینداں۔ کوں جیڑھا عذاب بندی۔ کیویں؟ اے گݙا چھکیندا نے، او گیٹ نہیں کھڑا سامݨے۔ او سامݨے او ہے۔ ہاں، ہک جوڑے گیٹ ݙتا کھڑا ہک۔ اچھا۔ ٻیا اے ݙتا کھڑا وی ݙوجھا پھالا۔ اچھا۔ اے گݙا ٹپاوݨ پئے ڳئے، پیر تے چڑھ ڳئی ہے۔ گرمی اچ۔ گرمی اچ اتے چڑھ ڳئی پیر تے؟ ہاں، پچھلے مہینے۔ اچھا دوستو، سݨدے پئے او گرمی اچ پچھلے مہینے۔ پچھلا مہینہ سیالا ہا وے، پچھلا مہینہ ہے، پہلا مہینہ ہے گرمی دا۔ نا۔ ہاں۔ پچھوں گرمی ہن نا۔ ہاں، پچھوں گرمی، پچھلا۔ وے، مینہ آوݨ کنے پہلے ٹھڈے موسم چ لڳا نا، نا۔ ہاں، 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 ہاں۔ ہوں والے دی ڳالھ۔ او پچھلا مہینہ تے کائنی ہونا، ہفتہ خان سارا دا، توں آہدا سی پچھلا مہینہ۔ اے ݙیکھو دوستو، گݙا کھڑی ہے۔ اے پیپل کر ڳیا دا۔ تلے کھوہ ہے، کھوہ ہے وے، اتھاں کوٹھی کائنی نا، حویلی ہے۔ اے سارا ہݨ یعنی اے برسیم، تماخوں، اے گھا، مکئی، سارا کجھ او جیڑھی برسیم کپیندے ٻیٹھن، او وی موٹر تے اڳی پئی ہے۔ کیا؟ اڳی پئی ہے۔ اے ہݨ گݙا کھڑی، گݙا نال تہاکوں ملوا گھناں گݙا۔ السلام علیکم گݙا، ٹھیک ہیوے؟ اے گݙا کھڑی ہے وے، ݙیکھو دوستو، مینہ دے وچ پسی کھڑی ہے۔ اڄ تے مینہ ہی ہے۔ جوان والے پروں گھا کپیندے ٻیٹھن۔ کیا؟ ہک مارے کن کھڑا کے ݙکھڑے جا مالی پئی ہے۔ ہاں، سردی نہیں، او پسی کھڑی ہے، مینہ ہے۔ ݙسا تے کمرے چ ٻہہ تھیوں۔ او تے والا پسی کھڑی ہے۔ توں کݙے ویندا پئیں؟ اور تے آئے، ݙیکھو دوستو، کیا چس دا ماحول ہے۔ VIP پیارا پیارا ماحول ہے، خوبصورت۔ ہݨ چھاں تلے تاں کھڑ، چھاں تے اونویں جتھاں کیتا ہے، یعنی پیپل تلے، ٹاہلی تلے۔ تیکوں کیا ہے؟ اے، کیا ہے؟ کیا ہے؟ اے پالا ہے، سیوا توں آپ مریا تو گرمیاں ہا، اتوں ہوا گھلے مینہ ہے، پالا کتھاں ہے؟ اے ٻلدا نہیں، پتہ نہیں کیا ہے جی۔ میں بڑوا، وہ ٻلدا نہیں تاں میں کیا کراں؟ دوستو، تے ٻلدا نہیں، پتہ کیا ہے۔ اے ہتھ تے پئی۔ میکوں کیا پتہ ہݨ چوکھے لڳدن۔ ایویں پودا۔ واہ، میری موبائل کئی ودا، ٻلدا اونویں نہیں، ختم ہے۔ اے تاں کیا بݨواوݨا پوسی؟ الا بیٹری دی لو ہے، سرو۔ چوکھے پیسے لڳسن؟ میکوں کیا پتہ، میں کوئی استاد لڳا کھڑا اتھاں۔ چوکھے لڳسن؟ میکوں کیا پتہ، میں استاد لڳا کھڑا۔ چوکھے؟ میکوں پتہ کائنی، لڳسی تاں ڈھیر لڳسن، 10، 15 ہزار لڳسی آ۔ چل۔ وے ڳالھا تے نہیں، میں تیرا چیتا رل وینے۔ ہیں؟ توں کیویں کرݨ پئے وینی؟ ٹپے مارݨ تے وینا پئیں۔ 10، 15 ہزار، 10، 15 ہزار دا موبائل کھڑی۔ چل۔ میں یوں رکھݨ چا۔ ہتھ رکھ چا، ٻلدا ہووے نہیں، ݙیکھو دوستو، پتہ وے، ڳالھے ودے نہیں تھا۔ ہݨ استاد دی ٻیٹھی تاں چس نال سکون دی۔ 200 روپے ݙے ݙے، ہک موبائل میکوں بݨوا ݙے، 200۔ 200، واہ، وے 200 دی ٹافی نہیں ملدی تاں 200 نکر، ہاں، کون؟ میں ݙے ݙو کے نہ، پاسا کر ونڄ۔ کھلی والی ٹھیک ہے، کھلی والی ٹھیک۔ اچھا، 300 ݙیݨا۔ وہ 300 دا ہک چورݨ دا پتہ ملدے، جو ہاں، پاپڑ ملدے، جو 300 تو کیا ودے، 300 دا زمانہ ہے۔ نکا جیہا سڄا ڄایا ٻال نہیں گھندا 300 دے، اے موبائل بݨواؤ 300 روپے دا۔ جول و جول، ہاں۔ ݙیکھو دوستو، ہݨ کیا آکھے جی؟ 300 روپیہ گھن تے موبائل بݨواواں۔ واہ وے واہ، میں ݙے گھر نہ لڳ۔ میں ݙے کھڑا رہ، ݙیکھو دوستو، سامݨے کینجھی رڑ پکی کھڑی ہے، پیلی ہے، ݙیکھو تھئی ڳئی۔ سرو پکی کھڑی ہے وے۔ کیا بات ہے، نال ساوا تماخوں ہے، سرسبز ماحول ہے، کیا بات ہے۔ کھجی کنے آ ڳیوں۔ وچ ٻورا ݙیکھو، اے پنڈ ہݨ بݨدی پئی ہے۔ پنڈ بݨسی، کیونکہ ہنالا ہݨ شروع تھیندا ہے، پنڈ بݨسی ولا او ہݨ کپیسن، ڳہیسن، تہاکوں ماحول نکلے دا چس آندی ہے۔ تہاکوں اے دیہات اتنا، یعنی شہر چس کائنا آندی ہوسی۔ شہر لاتھا ڳئے، میکوں ݙسو۔ شہر ہے بھائی، او کھاوݨ پیوݨ او ودے۔ اتھاں جیڑھی چس ہے نا، اتھاں آپ پکا گھندے رہندے، روٹی، بھاڄی، جیڑھی شے، ماحول بݨا کے اپݨی مرضی تے وقت۔ آہا، چس ہے۔ اتھاں جو بندہ شہر دے ٻاہروں ترے تے سڑکاں نکلدے، ٹریفک ہوندی ہے۔ سمجھ نہیں آندی اتھاں۔ تاں ودوں کہیں ٹریفک، بس جیلے شہر وینا پئے، ہوں ویلے اپݨا ݙر لڳدے، او گاݙی نہ ہووے۔ بس نہ تے اتھاں ودوں ٹردے پھردے، سائیکلی جو ہووے بنیاں تے اساں چلا سڳدے رہنوں۔ دوستو، ویڈیو ݙیکھ کے تہاکوں مزہ تے آیا ہوسی، میں امید کرینا پیا۔ بس تساں میݙے نال پیار تے محبتاں ونڈو، ولا میں وی تہاݙے نال پیار تے محبتاں ونڈیساں۔ میکوں سبسکرائب نہیں وے کیتا تے جلدی جلدی سبسکرائب کر گھنو، لائک we کر گھنو، ولا گھنٹی والے نشان تے ٹروں کرو۔ ولا دوستو، ولا نچھ آندی پئی۔ اگر میݙی ویڈیو تہاکوں چنڳی لڳی ہووے، سبسکرائب کرو، لائک we کرو۔ ولا ایویں سبسکرائب میکوں کریسو تاں تہاݙے کیتے ٻہوں چنڳے خوبصورت ولاگ گھن تے آساں، ویڈیو گھن تے آساں۔ دیہات دے ماحول، ہوا تیز گھلدی پئی ہے، شوکاٹا آندا پیا میݙے کن دے وچ۔ چنڳے تے چنڳے ولاگ گھن تے آساں، باقی ہݨ ڄلدے ہیں اڳلے ولاگ، سارے بھراویں کوں سلام۔